السلام علیکم، پی ٹی وی نا حوالہ تون یوٹ ولی محمد سرپرہ۔ وزیراعظم محمد شہباز شریف اقوام متحدہ نا ہائی کمشنر برائے افغان ریفیوجیز تون ملاقات کرے۔ ملاقات اٹی وزیراعظم you N H C R نا پاکستان تون شراکت داری نا حوالہ ترسا پارے کہ 40 سال آن افغان باہوٹ آتا مہمانداری ءِ کننگ اٹی ان۔ دا رد اٹ اقوام متحدہ نا مخ تفی نا ستائے کڑزک۔ وزیراعظم پارے کہ بھاز انگا چیلنج آتیان پد ہم پاکستان افغان باہوٹ آتا عزت و شرف اٹ مہمانداری ءِ کرینے۔ وزیراعظم دا ہیت آ زور شاغا کہ عالمی برادری و افغان باہوٹ آتا بھلا آبادی نا رد اٹ پاکستان آ بوجھ ءِ کم کننگ کن زمواری تا درشانی ءِ کیر۔ وزیراعظم دا وخت آ پاکستان نا کوشست آتے سرسہب کننگ کن you N H C R آ زور شاغا کہ افغان باہوٹ آتا ویل آتا رد اٹ تینا محکمہ کڑدار ءِ ادا کے۔ وزیراعظم مستی پارے کہ افغان باہوٹ آتا شرف اٹ اوفتا وطن آ واپسی نا خواہندار ان۔ وزیراعظم محمد شہباز شریف بلوچستان نا مچ آ کشاری ٹیوب ویل آتے سولر آ بدل کننگ نا تاریخی آ پڑو ءِ کرے۔ وفاق بلوچستان حکومت تون 28,000 بجلی نا چلینگوک کشاری ٹیوب ویل آتے شمسی اٹ بدل کیک۔ 55 ارب روپئی نا منصوبہ ٹی 70 فیصد وفاق وخت 30 فیصد صوبہ ادا کیک۔ وزیراعظم محمد شہباز شریف کوئٹہ نا دورہ ٹی بلوچستان نا کابینہ تون ملاقات کرے۔ گورنر بلوچستان، وفاقی وزیرک تا ملاقات اٹی ساڑی ئسرہ۔ وزیراعظم وزیراعلی بلوچستان ءِ کشاری ٹیوب ویل آتا کن سولر بدل کننگ کن مسہ تو انا وخت ءِ تس۔ وزیراعلی نا پاننگ ئس کہ کشاری ٹیوب ویل آتے شمسی اٹ بدل کننگ کن کشارگر شرحال و پیداوار زیات مریک۔ وزیراعظم نا پاننگ ئس کہ بجلی نا بل آتا ادا نہ کننگ نا سوب آن وفاق ءِ رعایت نا رد اٹ 70 آن 80 ارب روپئی سال اٹ تروئی مریک۔ ولدا ہم کشارگر آتا رد اٹ 6 کلاک بجلی رسینگاکہ۔ کشاری ٹیوب ویل آتے بدل کننگ آن پد کشارگر آتے مچ آ دے بجلی رسینگک۔ وزیراعظم بلوچستان حکومت صوبہ نا مچ آ ویل آتے ایسر کننگ نا بھروسہ ءِ تس۔ صوبہ نا مچ آ ویل آتے اواری اٹ ایسر کرون، بلوچستان نا پد تمنگ ءِ ایسر کرون و صوبہ نا شونداری اٹ تینا کڑدار ءِ ادا کننگ ننا اولیکو زمواری ءِ۔ وفاق بلوچستان کن دانش اسکول آتا اڈ تننگ و بجٹ فنڈ تخانے۔ بھروسہ ءِ کہ گورنر و وزیراعلی نا کماشی اٹ صوبہ نا کابینہ بلوچستان نا شونداری ٹی پین کڑدار ادا کیک۔ ملاقات اٹ بلوچستان کابینہ وزیراعظم ءِ صوبہ نا ویل آتیان معلومدار کرے۔ دا رد اٹ وزیراعظم مچ آ ویل آتا ایسری نا بھروسہ ءِ تس۔ وزیراعظم محمد شہباز شریف تون بلوچستان مسلم لیگ نون بلوچستان اسمبلی نا باسک آک کوئٹہ نا دورہ نا وخت آ ملاقات کریر۔ وزیراعظم باسک آتیا زور شاغا کہ اوفک صوبہ نا شونداری ٹی تینا کڑدار ءِ ادا کیر۔ بلوچستان صوبہ نا اتحادی حکومت تون سلاہ و سوج کرسا ویل آتیان معلومدار مرسا اوفتا ایسری کن گام ہرفر۔ گچین مروک آ باسک آک گورنر و وزیراعلی نا سلاہ و سوج اٹ حلقہ غاتیٹی شونداری منصوبہ غاتا سرجمی it well آتا ایسری کن گام ہرفر۔ ملاقات اٹی وفاقی وزیر جام کمال خان، اعظم نذیر تارڑ، گورنر بلوچستان میر جعفر خان مندوخیل ساڑی ئسرہ۔ ڈی سی لسبیلہ حمیرا بلوچ کلی کچاری سے ٹی مخلوق نا ویل آتے خفتورے۔ لسبیلہ غان گچین مروک اسمبلی نا باسک نوابزادہ زرین مگسی ہم کچاری ٹی ساڑی ئس۔ مخلوق کچاری ٹی لوکل ڈومیسائل، بجلی، دیر، تعلیم، سلامتی نا ویل آتا رد اٹ تینا شکایت آتے ڈپٹی کمشنر نا مون آ تخار۔ گڑاس شکایت آتے دمدستی وٹ عملداری کننگا، وخت کہ گڑاس سیاہ اختیاردار ءِ پنت شون کننگا۔ او مخلوق ءِ بھروسہ تس کہ اوفتا ویل آتے ایسر کننگ ءِ۔ او پارے کہ مخلوق نا شکایت آتے خف توننگ کن آخبت ٹی ہم ہندنو کلی کچاری تا بندوبست ءِ کننگ ءِ۔ آل بلوچستان شہید میر لونگ خان شائستہ خان و شہید میر اصغر خان رائفل شوٹنگ مقابلہ غاتے مونگچر قلات ٹی ہیبت خان جتک کٹا۔ کوئٹہ نا غلام سرور ارٹمیکو، مونگچر نا جان محمد نیچاری مسمیکو نمبر آ بسر۔ شرفدار آ مہمان پرنس محمد احمد زئی کٹوک آ نشانہ باز آتے انعام بشخ و بانٹ کرے۔ مقابلہ غاتے ٹی مچ آ بلوچستان آن گچین آ نشانہ باز آک بشخ ہلکر۔ اولیکو نمبر آ بروک آ ءِ 5 لکھ، ارٹمیکو نمبر آ بروک آ ءِ 2.5 لکھ و مسمیکو نمبر آ بروک آ ءِ 1.5 لکھ روپئی انعام تننگا۔ ہندا مصطفی نا حوالہ بروکو بلیٹن پشتو ٹی نمے موکل کیوہ۔ اللہ نما۔